سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی پی ایل ءُ سوئی سدرن گیس کمپنی ءِ حکام ءِ اعلیٰ سطح ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ گیس پریشر ءِ کمی ءُ گیس ءِ عدم دستیابی ءِ درگت ءَ شکایات دیما اتکگ اَنت۔ سروزیر ءَ ترندیں کم گیس پریشر ءِ سرا برانزشانی درشان کنان ءَ گوشتگ کہ پی پی ایل ءُ سوئی سدرن گیس کمپنی مہلوک ءِ جیڑہ ءِ کم کنگ ءِ واستہ زوت گامگیج بزوراں۔ پنجگور ءَ آل پارٹیز مکران اتحاد ءِ یک ارزشت داریں دیوانے بی این پی عوامی چیر دستی ءَ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ راہشوناں اغوا برائے تاوان قومی دشمنی جرم قرار داتگ ءُ گوشتگ کہ بے گناہیں مردمانی آوار جنگ قابل مذمت اِنت۔ جیکب آباد ءِ دمگ جھٹ مولا ناشناسیں ملزماں سلاہ ءِ زور ءَ یک مردمے ءِ موٹر سائیکل دزی کتگ ءُ جستگ اَنت۔ ویل ءَ پد ڈونگی ءِ ویلانی ہلاپ ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ چہ ورلڈ لبرٹی فائنانشل امریکہ ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ میاں استمانی نجی سرمایہ کاری گروپاں پاکستان ءِ معاشی جاور ہال ءَ دلچسپی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ قطر ءِ امیر شیخ تمیم بن الحمد الثانی ءَ گوں ٹیلیفونک رابطہ کتگ۔ مزن وزیر ءِ ماڑی ءِ ردا شہباز شریف ءُ قطر ءِ امیر ءَ دوئیں ملکانی سیادی ءِ سرا دلجمی درشان کتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ پولیس افسرانی مالی مشکلات دیر کنگ ءِ واستہ ہاسیں گام زورگ بوھگا اِنت۔ ما لوٹاں کہ ہمک افسر ءِ پگار گہتر بہ بنت۔ پاکستان رینجرز ءَ چیریں ہالے رسگ ءِ سرا کراچی ءِ ایف سی ایریا لیاقت آباد کاروائی کتگ، ڈونگی اسٹریٹ کرائم ءُ منشیات فروشی ءَ ہوار چار ملزم دستگیر کتگ۔ کراچی ءَ مروچی موسم ہشک ءُ سارت بیت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 12.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ، چوشکہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 25 بگر داں 27 ڈگری سینٹی گریڈ ءَ داں بیت کنت۔